ተመቀኘ አልተመቀኘ አላህ ከፍ ያደረገውን ዝቅ ማድረግ የሚችል የለም። እንደው ስራ መፍታት ነው እንጂ እንደው ቃጠሎ አንተ ትጎዳለህ። ለዚህ ነው بعض الصالحين ምን አሉ لله در الحسد የምቀኛ የሚገርም ነገር ነው ብሎ አደነቁትን ምቀኝነት ما اعدله ምንኛ ፍትሃዊ ነው አሉ بدأ بصاحبه فقتله ራሱን ባለቤቱን ይዞ ገደለው። ምቀኛው የሚመቀኘው ከሆንክ ቁም ነገር አለህ ማለት ያሳያል። አላህም ማመስገንም ይገባል። ሰው የሚመቀኝህ ከሆንክ ባይሆን ምቀኝነታቸው እንዳይጎዳህ ደግሞ ጧት ማታ ዱዓ ማድረግ ومن شر حاسد اذا حسد ማለት ያስፈልጋል። አቡ ሐኒፋ ረህመቱላሂ ዐለይህ የሚመቀኛቸው ሰዎች ነበሩ አሉ። ምን አሉ? ይحسدوني ቢመቀኙኝ فإني غير لائمهم እኔ አልወቅሳቸው። ለምን? قبلي من الناس أهل الفضل قد حسدوا ከኔ በፊትም ቁም ነገረኞች ሲመቀኟቸው ነው ራሶች ፈضል ስላለኝ ነው የተመቀኙኝ ማለት። ስለዚህ እኔንም ያለኝን ይጨምርልኝ እነሱንም ያላቸውን ይጨምርላቸው አሉ። እኔንም እድገት ይጨምረኝ እነሱንም ቃጠሏቸውን ይጨምርላቸው እንደማለት ነው። ይሄ ፈضልን ያሳያል። ሰውን የሚመቀኝ ሰው ደግሞ አላህ ላይ ነው ተቃውሞ እያደረገ ያለው። ትልቅ አደብ ማጣት ነው። አላህ እገሌን ለምን ሀብታም አደረከው? በራሴ ርዝቅ ምን አገባህ? እገሌን ለምን አዋቂ አደረከው? እገሌን ለምን ተሰሚ አደረከው? ለምን ተወዳጅ አደረከው? ለምን ቆንጆ አደረከው? አላህ አይደለም ያደረገው? ልትቀይረው ትችላለህ አንተ ነህ። ይሄ ትልቅ በሽታ ነው። በየስራችንም ውስጥ ገብቶ የሚያምስና የሚያበጣብጥ ቤተ ዘመድን፣ ጓደኛን፣ የሥራ ባልደረባን የሚያምስ ከብዙ በሽታዎች መካከል አንዱ ነው። الله يفوسن الله يعشرن ثم صلوا وسلموا على نبيكم كما أمركم بمحكم تنزيله في قوله الحكيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وأصحابه اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها وأنت وليها ومولاها اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم احمي حوزة الدين وألف بين قلوب المؤمنين واجمع كلمتهم على الحق يا أرحم الراحمين وانصرهم على أعدائهم يا قوي يا متين اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون